सुब्हानल्लाह वल्हम्दुलिल्लाह ला इलाहा इल्लल्लाह सुब्हानल्लाह वल्हम्दुलिल्लाह ला इलाहा इल्लल्लाह अल्लाहु अकबर या रहमान या अल्लाह या रहीम या अल्लाह या मालिक या कुद्दूस या अल्लाह सुब्हानल्लाह वल्हम्दुलिल्लाह ला इलाहा इल्लल्लाह अल्लाहु अकबर सुब्हानल्लाह वल्हम्दुलिल्लाह ला इलाहा इल्लल्लाह अल्लाहु अकबर अल कुद्दूस या अस्सलाम अल मुमीन या अल मुहैमिन सुब्हानल्लाह वल्हम्दुलिल्लाह ला इलाहा इल्लल्लाह अल्लाहु अकबर या अज़ीज़ या रहमान या जारू या रहमान अल मुतकब्बिर या खालिक या रहमान अल बारी या रहमान अल मुसव्विर या रहमान अल गफ्फार या रहमान अल कहहार या रहमान सुब्हानल्लाह वल्हम्दुलिल्लाह ला इलाहा इल्लल्लाह अल्लाहु अकबर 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 या रहमान या रहीम या मालिक अल कुद्दूस अस्सलाम अल मुमीन अल मुहैमिन या अज़ीज़ या जारू अल मुतकब्बिर अल खालिक अल बारी अल मुसव्विर या गफ्फार अल कहहार अल वहाब अर रज़ाक़ या फत्ताह सुब्हानल्लाह वल्हम्दुलिल्लाह ला इलाहा इल्लल्लाह अल्लाहु अकबर सुब्हानल्लाह वल्हम्दुलिल्लाह ला इलाहा इल्लल्लाह अल्लाहु अकबर ला इलाहा इल्लल्लाह अल्लाहु अकबर सुब्हानल्लाह वल्हम्दुलिल्लाह ला इलाहा इल्लल्लाह वल्लाहु अकबर अर्रहमान अर्रहीम अल मालिक या कुद्दूस या सलाम या मुमीन अल मुहैमिन या अज़ीज़ अल जब्बार
المتكبر الخالق البارئ المصور الغفار القهار سبحان الله والحمد لله لا إله إلا الله والله سبحان الله والحمد لله لا إله إلا الله والله سبحان الله والحمد لله لا إله إلا الله الله سبحان الله والحمد لله لا إله إلا الله العليم القابض الباسط المحافظ الحافظ يا رب سبحان الله والحمد لله لا إله إلا الله والله سبحان الله والحمد لله لا إله إلا الله والله سبحان الله والحمد لله لا إله إلا الله والله سبحان الله والحمد لله لا إله إلا الله والله سبحان الله والحمد لله لا إله إلا الله والله سبحان الله والحمد لله لا إله إلا الله والله المذل السميع يا بصير سبحان الله والحمد لله لا إله إلا الله الله سبحان الله والحمد لله لا إله إلا الله والله سبحان الله والحمد لله لا إله إلا الله والله سبحان الله والحمد لله لا إله إلا الله والله الخفيض الرافع المعيذ المذل السميع يا بصير سبحان الله والحمد لله لا إله إلا الله والله سبحان الله والله سبحان الله والحمد لله لا إله إلا الله والله سبحان الله والحمد لله لا إله إلا الله والله سبحان الله والحمد لله لا إله إلا الله الرزاق الفتاح يا علي سبحان الله
والحمد لله لا إله إلا الله سبحان الله والحمد لله لا إله إلا الله والله أكبر الحكم يا الله العدل يا الله يا لطيف يا الله يا خبير يا الله يا حليم يا الله يا عظيم يا الله يا غفور يا الله الشكور العلي يا الله الكبير يا الله الحفيظ يا الله يا مقيت يا حسيب يا رحمن يا جليل يا رحمن يا كريم يا رحمن يا رقيب المجيب يا الله الوسيع يا الله الحكيم يا الله الودود يا الله المجيد يا الله البعيث يا الله يا شهيد يا الله يا حكم سبحان الله والحمد لله لا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله لا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله لا إله إلا الله والله أكبر Jazakallah. Wassalam. Please subscribe.